دم باش حوالین هیجا وانایا مینو یا بناوه کومونو پاریسه اما جواره هیرو وانایا کومونا پاریسه شروع بکن و شروع پیشکیشی و بکن کومونا پاریسه نوی وانایا ما کومون یعنی تی واتایا یکیتیا پاریسه دهندر دولت فرانسای دا یکتیه که پاریسه درکت آشورشگرم بلو ما فیرد بجن کومون پاریسه بجد 100 سال 19 دا کاپیتالیزم به ناو هوونه یعنی متوحش دهات ناس کرن و دیگه به شیوه که 20 نور بلاز بلافده بود یعنی به آوه که بلاز عجله بلافده بود نیو ملت دا ملت گیپی کاپیتالیزم دا چیو و مگود 100 سال 19 داشت کاپیتالیزم آهوف دهات ناسین بجوه دمه را مشاکل ناکوکی دنوبر را ای سردست و ای جواک ده هبون ای سردست ورکرنه برجوازی یعنی نه ای هونه بندستن و نه ای سردستن ای طبقی اقطاعی نه ای اورتینه جد اورتی وان جواک ده مشاکل هبون ای بنی آبوری یعنی اقتصادی جواکی چوندی رامیوری هبون جوا مشکلی اورتی ای سردستان و بندستان دا دبه سرهلدان لوم امویرد بجن بهارا گلان دبه 100 ساله دا لوم 100 ساله 19 بیا 100 ساله بهارا گلانه جبر کن ناکوکی هبون و ناکوکیانا جی لیده جی سردستان ببو شورش دما که شورش فرانسه دست بی کرد بجه همون ناوندین ای فرانسه گیپی راد بند قادی پرورده مثلا ای پاراستن ای ترافیک و قادونا گیشکی بشورش را بند بجه شورش اوه او فرانسه بجه سرهلدانه که بچوک بو لانو باندوره که خواه مزن بو و هر دره بلاف دبه بجه جاره که 1830 دا و شورش دست بیکریه و سرهلدانه و مگود لی بچه ساندنه که خون خار یعنی انو هاتا چوساندن آستان کرن جعالی دولته و یعنی اف سرهلدان بجه مگود جاره که دست بی کرد فرانسه را نووندی خواه مگود گیوی را رابون انو باجار گیر رابون سرهلدانه مگود را سرهلدانه که بچوک بود لانو باندوره که مزن کرد مگود 1830 را دست بی کرد لحاتا چوساندن و آستان کرن و سرهلدانه یعنی بند کرد لی فرانسه را سرهلدانه که دن درکت و با آستاکی مزن گشت آرمانجا خواه بجه پشتی سرهلدانه اوه دا آیا کمین دا بجه و سرهلدانه پشتی 18 سالان درکت مگو سرهلدانه یکی 1830 دا بود لی و 1848 دا بود یعنی 18 سالان پشتی سرهلدانه هونه کهاتی آستان کرن بجه و سرهلدانه بجه لی پاریس درکت بجه لی بلاوی اروپا گیب و ملت اروپی گیپی باندور بود مگو و سرهلدانه دهم بازار اروپی دا ای پیشسازیه ای پیشسازی یعنی ای خودی هونه صناعت دکن دا بجه بلاف بیه بنی باجو اوه و حالاتی بنی ای وین نایه و مگو بنی برلینه و مگو بنی هین وکی دین جیل انگلستانه و هر وکی دین بجه وانا و ایتالیایه گیر را بونه سرهلدانه و سرهلدانه فرانسه باندور بونه و اوجگی جا خواه را بونه بجه ملتی ای پولون و ماچر و پروسیا نمس و سلاوی بجه وانا گیش که دکوونه نیو روشی چه روشی ای سرهلدانه و آزادی خواهد خوازن طبعا وانا گیش که به سرهلدانه فرانسه باندور بون وانا جرابون مافی خواه خواستن و بجه و سرهلدانه فرانسه بجه هری که انجام گرتی انو ده اروپا گیدا سرهلدان فرانسه دا سرهلدان فرانسه بو سرهلدان فرانسه بجه 3 بند درخستن بجه بندی یکه گوتی لازمه دنگی گشتی ده فرانسه دواره قبول کرن مثلا که انتخابات چه بود لازمه حق ملت فرانسی گیه که گید انو دنگی خواه بدن انتخابان انو چه کنو رأی خواه بدن جبر که برای ای برجوازی ای سردست تانه رأی خواه دادن
بجه بندی ددیان جی لازمه دمجموری کار ببه 10 ساعتان، یعنی کار جه 18 ساعتان دا که به 10 ساعتان. بجه دیروکا فرانسه دا بندی سیسیان بجه انو دیروکا فرانسه دا بجه انو حکمی ای اوه راد به ای قرالتی راد به ای کومارتی اشترش کندن شتو یعنی میناک مثلا ای کوماری برای انتخابان چه به مروف دارن مثلا انتخابان دکن رئیسی که اختیار دکن ای قرالتی جی ملکه بیکن کروی مزنده به شنی بید دگره فبیجه بندی سسیان دا ای قرالتی راد به ای کوماری انتخابان چه به انتخابا که خواد چه دکن بجه بست او دبه رئیس لویس بوناپورت بجه لویس بوناپورت جی ناپلیون بوناپورت دبه آب لویس و بجه وارد به رئیس حیان 1850 ددیان دو مگوت لویس دبه سروک بجه لبعدی که انو او دمی وی نومینه انو وقت خواه رئاست نومینه دقره بجه لویس سر حکم پا نابه او به زوردستی خواه بجه دبه دیکتاتور و دبه امپراتوری فرانسه حیان سال 1807 بجه لویس سبی که خواه بنی اوپی خواه بهیز بکه و خواه بگنه سنور اوپی خواه مگو اوپی خواه جی ناپلیونه مگو ایرشی اوه دکه آلمانیا دکه لدجی آلمانی شهر دکه مگو ده انجامی دا فرانسه وی شهری دا بند که اوه یعنی ایکو سرد که اوه آلمانیا مگو و بن کفتنا بخارا کومارا سیمین تینه کومارا سیمین یعنی لویس جا اوه درد که اوه ریاست درد که اوه مگوت لی آلمانیا به وی سرکفتنه تیر نابه یعنی نو راست آلمانیا لدجی اوه فرانسه بسر کت بجه لی آلمانیا تیر نابه و مگوت آلمانیا تی فرانسه داگر دکه ده 1871 دا فرانسه دکه بن داگرکری اوه آلمانیا بنیرن و خاله دا لویس ایرشی آلمانیا کر سبی که خواه بنی اوپی خواه بهیز بکه لی لویس ببن کرد و کومار سیمین چه بو یعنی او رئاست در کرد او فرانسا کرده بن سروری آلمانیا پشتی وید بجه انو اوه هدناک ته چه کرن هدنا یعنی آگر بست یعنی انو آگر بسته تیر را گوندن بجه لحنک مروفی هونه ای نتوایی ای هونه انو ولد پاریس بجه وی هدنه قبل ناکن و بجه پاریس لدجی آلمانی ده پاریزن یعنی انو را دبن لدجی عسکری آلمانی مثلا چالاکیان چه رکن عسکری آلمانی دکوژن مظاهران چه رکن بجه لکه آلمانیا سبی وی برخواهانی که بشکینی بجه عسکری فرانس را بجه هرن مثلا وانا بشکینن وانا کرکرن بدن بجه لشگری آلمانی شونی ببورنن لشگری فرانسی شونی که لدجی فرانسیان شهر بکن به فرانسیان را دبنه یک و پاریس جدستی آلمانیا دردخن و ریزگار دکن ای بجه پشتو که او ریزگار دبه پاریس کاره که تک کرن بجه کمیتا برخوادوانه وی هونه که گی برخوادوی لدجی آلمانیا و فرانسا ریزگار کرن بجه کاره که تک کرن انو انتخابه که گشتی چه دکن و جواب گیتی دا دنگ خواه دیار دکن انتخابی خواه مثلا دیدا مجلسی خواه مجالسان بلدیاتان رئیسی انو دولت گیش گیتی دا دیار دبه دبه جای که پشتی هل بجارتنه لویس آگوست جی انو دبه اوه سروک اوه انجمانه اوه مجلسیین دبه رئیس مجلس بجه هنه قانون درد کردن لفرانسای جوا قانونا یک اعدام مروف قطع اعدام کردن راد به عسکری اجباری راد به و کار عاملان لگوری که دیوان تی داین و کنیسهش دستی دولت تی درخسته وی آقایی امدگیش نه داوی و وانای خواه اما جاره که دنه ورش روبه بکنه به آقایی که کرتاسی مگود 100 سال 19 دا کپیتالیزم هوف دبه ناورا
سردست بن دستا ناکوکی چیر بن و ناکوکینا دبن سرهلدان مگول پاریس سرهلدان یولیو چیر به لته آستان کرن دورا بجتی و 18 سالان سرهلدان که بگشتی چیر به و ملت اروپا پی باندور دبن مگود و سرهلدانه دو سه بند درد کردن بندیه که انتخابات اون دو لازمه ملتی فرانسی گشکی را ایخوا بدن و ساعتی کردن 10 ساعتان و سیستمی قرالتی راد به ای کوماری ته دانین مگو که ای کوماری ته دانین مگو لویس دبه سروک فرانسا لویس پوناپورت و مگو لویس ایرشی آلمانیا دکه لی دوی شهری را بند که مگو فرانسا جید که بندستی آلمانیا مگو اگر بسته اعلان کرن لی ملتی ای فرانسی و اگر بسته قبول ناکن مگو لشگر جی به برخوادانی را دبنه یک لشگری فرانسی و پاریس ریزگار دکن و هلبجارتنه که گشتی چه دبه و رئیسی مجلس دیار کرن و قانون ندارد کون جوا قانون مگو اعدام راد به عسکری اجباری راد به و مگو فونجی راد به موظفین آن گوری که دیوان ته دایین دیر دستی دولت ته درخستن و فرانسا به دولت که سر بخواه و به وی آوایی امدگی جنوانای خواه اگر پرسه و هبن و اندکارن لجیر مرا بهیلینن و اما برصفه پرسین و بدنا سلاو و ریس